بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل کے بی چولستان ٹی وی۔ میں ہاں منیر احمد برانا۔ دوستو، اڄ میں چولستان دے وچ چک نمبر 118 ڈی این بی اکبر چنڑ بھائی دے فارم تے موجود ہاں سئیں۔ انہاں نے ٻکرے پالے ہوئے ہن ماشاءاللہ، تے ٻہوں خوبصورت ٻکرے ہن۔ تہاکوں ٻکرے وی ݙکھوینے ہیں اور نال تہاکوں ݙسوینے ہیں کہ کیا کیا ٻکریاں کوں کھوینے سئیں۔ ایں ٹائم راشن وچ تساں ݙیکھ گھنو سئیں، کچی پنڈ، کچی پنڈ کھاندے کھڑن۔ تے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت جانور ہن، جتنی تعریف کیتی ونڄے گھٹ ہے۔ تاں اساں اکبر بھائی کنے پچھسوں کہ اکبر بھائی انہاں کوں کیا کھوینن، کیا پلوینن۔ تاں ساݙے نال نال رہسو۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ اکبر بھائی، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک، شکر الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ موجاں۔ بھائی جان، ساکوں ݙسویسو، جانور ماشاءاللہ تہاݙے ݙٹھے سے سئیں، ٻہوں خوبصورت جانور ہن۔ تاں ساݙے ݙیکھݨ والیاں کوں ݙسیسو سئیں، انہاں کوں کیا تساں کھویندے پلویندے وے؟ تے ݙوجھے نمبر تے، کتنے ٻکرے پالی کھڑے وے تساں؟ بھائی جان، اپݨے کول 18 نگ ہن ایں ٹائم۔ اچھا سئیں۔ جی ہاں۔ تے انہاں تے کیا خرچہ تھی ڳیا ہوسی سئیں؟ تساں ماشاءاللہ ٻہوں محنت کیتی کھڑے وے اور اتنے اچھے تہاݙے جانور ہن۔ تقریباً سئیں 20,000 روپے ہک جانور دے اتے خرچہ آئے وے۔ اے سال دا 20,000 روپے ہک جانور دے خرچہ آ ڳئے۔ جی۔ ماشاءاللہ سئیں۔ جی سئیں، اے آہدن انہاں دا جیڑھا راشن دا خرچہ ہے، انہاں دا تقریباً 20,000 روپے ہک ٻکرے دا خرچہ آیا کھڑے سئیں ہݨ تک۔ تاں کافی قد و کاٹھ والے ٻکرے ہن۔ تے اے کتھاں سئیں انہاں کوں ویچݨ واسطے گھندے ویسو تساں؟ اے سئیں سیالکوٹ۔ اگر سیالکوٹ سئیں۔ بݨ ڳیا، کوئی دوست گھنݨا چاہے تاں ݙے ݙیسوں۔ صحیح ہے۔ تے سیالکوٹ ویسوں۔ سیالکوٹ ویسن۔ اچھا سئیں، اگر ساݙے کہیں ݙیکھݨ والے کوں انہاں دے ٻکرے پسند آ ویندن اکبر بھائی دے، تو او آہدن اساں اتھائیں وی سیل کر سڳدے ہیں، اگر کوئی ساݙے کنے اتھائیں گھنݨا چاہے تاں اتھائیں وی ݙے ݙیسن۔ پیور سئیں مکھی چینے ٻکر، ہک ٻکر ݙیکھسو تے ݙوجھا بھل ویسی، ݙوجھا ݙیکھسو تے تریجھا بھل ویسی۔ تے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت جانور ہن۔ امید کرنا کہ تہاکوں اے جانور پسند آسن۔ اکبر بھائی، کیا ڈیمانڈ ہے تہاݙی؟ بھائی جان، اگر کوئی کٹھی ڈھیری گھنسی تاں انہاں دے وچ ویچݨن 15 ٻکرے۔ جی۔ جیڑھی ڈیمانڈ 13 لکھ روپیہ منگدے پئے ہیں 15 ٻکریاں دا۔ اچھا سئیں۔ ہاں۔ جی سئیں، 15 ٻکریاں دا تقریباً 13 لکھ روپیہ ڈیمانڈ ہے سئیں۔ تاں کافی ٻکرے جیڑھے ہن سئیں، 1.5 1.5 لکھ دی مالیت دے وی ٻکرے وچ موجود ہن، لکھ توں تلے کوئی ٻکرا کائنی۔ تاں 13 لکھ دی ڈیمانڈ ہے، تقریباً 86,000 دا سئیں ہک ٻکرا پہنچسی۔ تاں کوئی دوست اگر گھنݨا چاہے تاں سئیں، ضرور رابطہ کریسی۔ انہاں دا رابطہ نمبر ویڈیو دی ڈسکرپشن دے وچ تہاکوں مل ویسی، پورا ایڈریس we مل ویسی۔ تاں انہاں کوں کھواوݨ واسطے کیا کیا استعمال کرویندے پئے وے؟ بھائی جان، انہاں کوں اسبغول دی گلی، جی۔ کݨک، کھجی تھی ڳئی پنڈ، جی۔ تے ݙوجھا انہاں کوں کھیر دا کنگا وی پلویندے ہیں سئیں۔ اچھا سئیں۔ تے نال جنتر وی کھویندے ہیں۔ ماشاءاللہ۔ جی سئیں، تساں سݨدے پئے ہوسو، اکبر بھائی نے ݙسیا کہ اسبغول دی گلی اور نال گندم، اوندے توں بعد پنڈ، کچی پنڈ جیڑھی ہوندی ہے سئیں، گوکے جنہاں کوں آکھیا ویندے، او گوکے وی استعمال کرویندن۔ تاں انہاں کول ایں ٹائم سئیں 18 نگ موجود ہن، جیندے وچوں 15 نگ انہاں نے سیل کرنے ہن۔ 15 نگاں دی جیڑھی پرچیز ہے، 13 لکھ روپیہ انہاں دی ڈیمانڈ ہے سئیں۔ اتھائیں اگر کوئی گھنسی، نہیں تاں انہاں نے ٻکرے گھن تے ونڄݨ گجرات۔ اچھا سر، گجرات کیڑھی جاہ تے ویسو؟ ساݙا کوئی ݙیکھݨ والا ہو سڳدے گجرات توں تہاݙے نال کانٹیکٹ کر گھنے۔ سیالکوٹ ویسوں، سیالکوٹ۔ سیالکوٹ۔ ہاں، سیالکوٹ۔ سیالکوٹ ویسن سئیں، اے، غلہ منڈی دے نال۔ غلہ منڈی دے نال، بالکل۔ کیڑھا ٹاؤن ہے سئیں؟ اکبر ٹاؤن۔ اکبر ٹاؤن۔ اکبر ٹاؤن سئیں سیالکوٹ دے وچ اکبر بھائی ویسن۔ کݙاں تک روانگی ہے سئیں؟ تقریباً سئیں چند جیڑھا ݙیکھسوں اوں ٹائم ہی ویسوں۔ ٹھیک ہے۔ جی ہاں دوستو، اساں اڄ تہاکوں سئیں چولستان، چک نمبر 118 ڈی این بی دے وچ اکبر چنڑ بھرا دے ٻکرے ݙکھائے سے۔ امید کرینا کہ اڄ دی ویڈیو تہاکوں ضرور پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی ہووے تاں دوستاں دے نال شیئر کر ݙیسو، ویڈیو دے کامنٹس لازمی کریسو، لائک کر ݙیسو۔ شکریہ، وسدے رہو، اللہ حافظ۔